ሻሎም ቅዱሳን፣ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን። ሰዓት ኣኺሉ ኣሎ እቶም ተኣቱ ዘለኹም ኣሕዋት ወልካም ወልካም። ታንክ ዩ። ዋው مخفات قالكا يزبل تقال تقالك خفت كله مستوع على ذهب تقالك خفت كله امر ذهب تقالك خفت كله قدمي خطر زلك انا وح وعزو برهان نهابك بدنغورن صلمات ندلقا كمالت اب قدمي حسب كنا شيطان زداو لو زو خونه يخل وطمدن صلماتن كريكا زغلت ناي قال برهاني يا نصلي زلالماوي بروح اغزابير املاح نمسكنك ስም ኢየሱስ ክብር ንዓኻ ይኹን። ናይ ቃልካ ደገ ተገልጸ ይኹን በኢየሱስ ክርስቶስ ስም አሜን። ሻሎም ሻሎም። ናይ እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻት ከም ይኹን። አለና ዲና አብ ቀድሜ ያለው ደቃ ኩለን ክትቀመለኒና እግዚአብሔር ተመስገን ይኹን። ሻሎም ናይ እግዚአብሔር ቤተሰብ። ስለዚህ እግዚአብሔር ረዲእና ግዜ ጋባ ግብልና ሎ ከምዚን አቱ ክንጀምሪና ማለት እዩ። ሓደ ዚያዳ ኩሉ ከዓ ናይ ህዝብና ትፅምዓት ትቕንዓት ብዙሕ ሰብ ክምስክር ክወፅእ በቲ ቃል ሓቂ ክትሪኦ ከለካ ክትኣቱ ይገብረካ እዩ። እግዚአብሔር ይመስገን። ሎም መዓልቲ ንሪኣ ሓፃር ቃል እስኪ ኣርእስቲ ፀሓፍዎ ብትግርኛ ፖስት ግበርዎ። እግዚአብሔር ዝተመስገነ። ዝደኸመ ሰብ ይባረኽዶ፣ ዝደኸመ ሰብ ይባረኽዶ፣ ዝደኸመ ሰብ ይባረኽዶ። ብጣዕሚ ከነስተውዕሎ ዘለና ናይ እግዚኣብሔር ቤተሰብ ናይ እግዚኣብሔር ፀጋ ተለቂቁ ተፈንዩ ስለ ዘሎ ንዓና ንቅዱሳን እግዚኣብሔር መስገን። ፖስት ክንገብሮ ከለና ኣብትናትና ኣክሰስ ወይ ድማ ኣብትናትና ናይ ፌስቡክ ረእይዎ ኢኹም ሞ ኣይደኖ ብሰዓት ክንደይ ከም ንሆኖ ኩልና ክንኣቱ ንፈትን። ምክንያቱ ኖርማሊ ሰብ ንቓል ኣምላኽ ከምፂ ንመፅሓፍ ቅዱስ ገንፂሉ ዝምህሮ ዶ ይኮነ እንዛረበሉ ዘለና ሓቂ ላይት እዩ፣ ብርሃን እዩ። ኣብ ዘመን ሒዝናየ ድመፃና ትራዲሽን ደረከበና ሰባት ደረከቡና መፅሓፍ ቅዱሳዊ እዩ ሓቂኡ ኢልና ከዓ ኣንቢብናይ ርኮስ ብግምት ሒዝናየ ፀናሕና ፍልጠት ካብ ናትና ኮንሽስነስ ድፈርሰሉ ሰዓት እዩ፣ ፍፁም ድፈርሰሉ ሰዓት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ኣብ ኣእምሮና ተጠቅዐ ፀልማት ናቱ ብርሃን ብምልቃቅ ዘባረሮ እዚ ብርሃን እዚ ከዓ ዝቓል እዚ እዩ። ምክንያቱ መፅሓፍ ክዛረብ ከሎ ምሳሌ 6:23-24 ትእዛዝ ብርሃን እዩ። ትሕጊ ከዓሲ መብራህቲ ኢልዎ ተኸድካ መርሓካ ኮፍ ተበልካ ሕልወካ ደው ተበልካ የዛርበካ ዘው ዳዊት መዝሙር 19:30 ቃልካ ንእግረይ ክኸይድ ከለኹሲ መንገዲ እንዳሃበ ኢድ መርሓኒ ካብ ቅድሜ ካብ ዘሎ ፀልማት ኣብ ቅድሜ ካብ ዘሎ ዝደፋንቕ ኣብ ቅድሜ ካብ ዘሎ ዝዕንቅፍ ነገር የሳግረኒ ይብል እግዚኣብሔር ተመስገነ ይኹን። እዚ ሎም መዓልቲ ንሪኦ ዝደኸመ ሰብ ይባረኽ ዶ? ዋት ዱ ዩ ቲንክ? እንታይ ትብሉ? ወይት ዝደኸመ ሰብ ስኽባረኽ ይኽእል ዶ? ኣብ ህይወት ብፀሎት ህይወት ክኸውን ይኽእል፣ ብምንባብ ግዜኡ ክኸውን ይኽእል፣ ብቅዱስኖ ክኸውን ይኽእል፣ በካይዶ ክኸውን ይኽእል። ድኽም ክምክም ተይሉ ሓደ ሰብ ናይ እግዚኣብሔር መልሲ ፀሎት ናይ እግዚኣብሔር በረኸስ ይኽተሎ ድዩ? ብክልተ መልሲ ክንምልሶ እታ ናይ መጀመርያ ሕርሴ ናብ ዝኽመፅእ እጎይ ስለ ዘለኹ ትራዲሽን ናትና ባህሊ ናትና ሃይማኖት ዘዕበየና እዚ ከምዚ ዓይነት ሰብ መቐፃዓት ጥራይ ዝምልከቶ ብለሲንግ ኣይምልከቶን እዩ። እዚ ፍልጠት እዚ ሰጊሩ ኣብቲ ፔንቴኮስታል ዝበሃል ዓለም ክሳብ ሕጂ ንገር ንስበኽና ኣሎ ሙሉእ ብሙሉእ ጌጋ ሎክ። መጀመርያ ሎም መዓልቲ እንሪኦ መበገሲና ኩልና እግዚኣብሔር ይመስገን። ኣብ መጨረሻ ከመይ ከም ትግረሙ ከመይ ንህወትኩም ኣዝኹም ብካልእ ዓይኒ ብካልእ ሳይት ብካልእ ምርዳእ ንርእስኹም ከም ትቕበልዋ ዝያዳ ኩሉ ከዓ እግዚኣብሔር ማዕረ ክንደይ ፈቃር ምዃኑ ማዕረ ክንደይ ወዳ ጀምዓሙ ካብቲ ፍልጠቱ ኣይደኖ ከም ዘብለና ከም ጳውሎስ ምስ ገለፀ ፅድቂ ኣምላኽ ንሰብ ተጋህደ ምስ በለ ወዳ ጀምዓሙ ከም ዝበለ ናይ ትቓል ናይ እግዚኣብሔር ፍጠን ስበፃሕናዮ ከም ንግረም ርግፀኛ እየ። ዘዳግም 28 ካብ ሓደ ጀሚርና ከነንቦ ኢና ኩልና ንገንፅሎ ትቓል ዘዳግም 28 ካብ ሓደ ክሳብ 14 ኣንብብዎ ን ዘዳግም 28 ካብ 15-33 ኣንብብዎ። ኣብ ክልተ እዩ ድኽፈል ማለት እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ኦ ታንክ ዩ ጋድ ኢዝ ጉድ።
بتقرين يا بوست جبرو تر استجنير إن الله خو فلوك تجبرو نمتان زده خمسة بيبارخ دو بوست جبرو بتقرين يا أبينا يدخل من الله مسابات من أقص لزلني تداكم إسرائيل شو متن حدا كلتن كان ببيه كخون كأيو قالك زي أبير أملاك أتبيك أتسمعك أتبيك أتسمعك إذا أنا لو متزكى دلو كله أسمور لا كله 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 تإزازات تتنكي كاتا قبركا زيابير أملاك أبلع لخلو مزوتات مدري كب كبلكا what kind of blessing it is كب كبلكا أحدا قالك زيابير أملاك كاتا سمعيك أزو خلو برخات كمس أكانك سعبكاني تبلكا لو حاف كبلكا زيابير بخلو إزي برخات زخة كتكودو كتسلي كتدلو ديكون كاس موت إبع لخرخ بكاي أبزعات خايو قزا أبزعات خايو هاجر أبزعات خايو ختمة أبكر كبكا إليك تبو نسخة مرر بروخ تخوين نسخة مرر دماء بروخ تخوين أب كتما بروخ فرا خرسخان فرا مدرخان فرا مالكان مولاد لامكان فرا باقع كان بروخ يخوين مصب كان ملوس يخان بروخ يخوين نسخة مئتاوكا بروخ تخوين نسخة موتاكا بروخ تخوين نتوم زل عالو خاة صلاتها كزي أبير أب كلمي خاة سعرتي قبرم بحتم بحد ما قد مصخة أب كلمي خامشو حتى ما قد يهدمو دابل خاة سعفق العصر تربعته I know كنت أصوخ الله تقال دسل لك كحانك أكا إيجين مالتي باب حانت نتوين كحانك أكا إتقال إذا كل برخة تزاري وس نسأل أتخاب حدا ما قد ما تقولش حتى ما قد خبت نوميو رأس قد كوني خا تراك تكوني خا حلاوي خايت تخصنيو ندابا نقول له خذ الزرات أني حو أب كتب بروخ أب دق بروخ ما لو سخان تحس تخان مالت بنك بنك كارناتك مسكت أتى تعلنا خا مسمل إيه أتحزا خا تحس تخا مسمل إيه دبل دلو جين أب حدا نقدر عنك تحس كحج سيا خبلك نتزازات أملخ نحققات أملخ كله تغير كايو ابز تعرفنا مالتي كله تبل قالا تعرفاتنا كندي انتم كله حقاقات موسى 10 تاع بصلات ترف قال تصحف له 610 تخلتن كساب 610 سلسن حقتاسي مانيج كنغبرو نخل دينا كان وي نخل دينا نحنا اي تحسبوا كنغبرو انا مسولو دق اسرائيل يس وي كان سولو قالت أسألست عسرت طيب لهم جزرت رأيتكم أيتن تطيل لهم جزرت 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 أيت ولهم جزرت حنت خوينا خابتش بديشم أيتن عسر سلستن تقولوا ريهم تقال كاب كلن كاب حنت فريسكم بقولوا فريسكم يخم لهم ياك أكل التعسر تونا الله كنت رأيت خليهم ياك أكل التعسر تونا الله سلست تعرفنا هذا حكي كاب زبرخت yes أي تحسبه أي تحسبه زبرخس أي تحسبه راح عمل كذا كان عمل كذا نني مبار زاد أجيب إسرائيل شو ممكن كاب فد عسرت حموش رأي نعاز ملكة النازنة برزي جنا خيك خوني قالك زيابير أملاك زاد أجيب إسرائيل شو ممكن عسرت حموش قالك زيابير أملاك أنت زي سمعك إذا أنا لوم الزكاة زلوت إزاز نمي جبارك أدري تنك أزخل مرجم كما تأكّن كرخ بكاني إذا مرجم زخاي ما تأكّن كرخ بكاني أبزأت خيا ختمة أبزأت خيا هاجر أبزأت خيا سرح أبزأت خيا حدر أبزأت خيا بيت مرتي أبزأت خيا نابرة أبزأت خيا سوسايتي أبزأت خيا نجار يكاد تتلك تعلم كران تخدنا ملو سب أيو مرجم يبان إيدنا وحد تعلم إيدي كاد تتلك وربر يار إذا سعب كايلك أتقال أملاك زي جبر كايلك سلزي إذا سعب النانير قدسان أنا نسخاتكم من بار إذا أبلع لي نانيرة تعيش أصعب النا تنجير نيرو فلو جبرو سب إنفايت جبرو بيسوس كريستوسم لو معت جلسب تلعلي دو تصب بيسوس كريستوسم إذين أنا ملكتنا نير قدسان أفقد عسرتش دشته قبل علينا زنبرة مرجم إيو رأيو سداقب سراش متعسرش دش نسخاب كتما رقم تخون نسخاب مرور رقم تخون مصاب كان ولوسي خان رقم يخون فرخر سخان فرما دركا فرما الكان مولاد لام كان فرا باقي كان رقم يخون نسخاب مئتاو كان رقم تخون نسخاب موسى كان رقم تخون نا أي حد يكسل الزجبر كاكسعة أفك أنت فسعة أن تجزي أبي راب كل تكبر إلك مرجما عجر جرن تكسعة تكسعة دلكاي دابلي كندي عينة حمام كندي عينة دخنت كندي عينة قصلي كندي عينة حتى سعب كميل إذا خلوا أبيوت ودسب نيرو مالتي بمغنيات حق أمل خديم تحل لافنا منات حق أمل خس لذي نحنا نمرجم نحنا نودكت نحنا نورد حتى أنا سبات نبرنا كريستوس يسوس بقر سجاز لبس زبلا بملؤه نزل تأزاز إذا كفت أمو أمبي مسبله مس أبيه كألت مس أنا مس ودق أبتحت مرجم يسوس دبهل
كاب لعلي كاب سماي كاب أريام أجزي أبير فقر قد دوان حد ودوم سحاته تود فقر نيا مسكونة بمسمع نودنا بعنا لإخوه إزي يسوس كريستوس إزي مالتي بوشتو أملاخ بدك يسب نحات أتنيا سجا كيلة بس هي نقول لن تزازات أملاخ فتسيمو أور أنا بلا يسوس نرؤسي تولدن يسوس نرؤسي عبين يسوس نرؤسي تسألن يسوس نرؤسي موتن يسوس نرؤسي تسألن كل زغبرو نعين نعخاتكم منيو نطفق كد حنبر أنا ها خصص أي متساكون كفر داي متساكون دابل الزارب زنبري يسوس متساكون انتا إجيرو تدائلنا أبكن داين أبكن داخم كوينو سلزين خل تحقاقات بمول أفتمو كلنا زنت أستاذ زين رأيين ماتيوس حمشاي معرف أسر شوعته نيسوس كم بارخ زغبرنا نتبئزي نحقي ويس نبيات كغبروم كفتس أمم دا أمبر كسعرم زمتاكو أيمسلكم كفرسوم أيمسلكم كلن كغبرنا يمتعيلو شدش تميتن عسر سلسنت إزاز فتس أمو دا أمنا جيقنا سب أي نعهاري تتبالس نونو سلزي كألكمو أنا ودي ألكم اللخو لنا بالتعمي أستو عل أبزر لك هذا اللخو نزيقو رومي عسرائي معراف كاب حادي كساب سلسة انتا يبلكا رويو تغسي بوست اندحر جيركم is very effective نعاخاتكم مالك no mind for me نعاخاتكم جن تبوغيو رومي عسرائي معراف كاب حادي كساب أربعة تخم ببلكا أحواتي ببلت أدى ايكون ننبر نعملاك ناتكم زلو ما نمسكرو لكم اللخو نساتهم كدو حنو سليقوم هاررتان اب عملاك تقلتو يمسبالي كريستوس نتزامن زبل خل مدام دم تحق نتصدقي يسوس تتقبل كاس ولا قالو تحققات صفات امل كاس صدق دليل قالو نمن نتقبلو زبل نزامنو يودي الو كريستوس تحقي فاتيمو الخل غيرو نعو لي كون فاتيمو نعو لي كون غيرو نعو لي كون ناب قد معاملات سرعات مليئو نعين عخاتكم من قبل فاتيمو نمس أبين الناس قانم بمسمى لمس دخمة لك سبات رومي شامنا يمراف سواد سلسة هورا باولوس نزي كمزجير يبرو قدسا هاليلويا كمزي بل نحق بسقا سلسة دخمة تحق دي كون دخيمو كاب حق أملاخم برتعوت على السقانا نمقوارو دخيمو مالتي سلسة دخمة كقوبرو زي كون قولو أملاخ نودو بمثل حاتياتي ناس سقا كم مسوات حاتيات لإخو نت حاتيات بسقوه كل نونو مسابه الناس بلاك الله يسوس متي يسوس تقليتو كل سرعتات أملاك أنا يسب سقالة بيسو ودي أولي ودي أولي كفتي مولي حجي سمعني اكزي أبير أملاك نزي إزوزو سبات أي بارخ نيو اكزي أبير أملاك نزوزا سبات رأي دبارخ بتاعم سمعني دحرك متي بحلاي حزني يا أبير نحسو مع سبات أي بارخني ندخو مع سبات كم تبتي لطيفني هدلنا أي بارخني كل ما تأينا أي بارخني نسان استايك بدل يخن ما تأينا اكزي أبير زبارخن ازوزاتي سلازي نودو بمولو سرعاتات هالالويا بمل أسفت اموي لكاتا أنا حد حد يزعبا يسوس كحسم كله كم إكرسترنا عالم تقم تلدن دير دو دلو فت اموي يسوس كريستوس ما حبر قلات ياسي بعلم بحيلم بغلطم بقويهم كساركم ازدالي اوهو ما خرسوس نغنت امتيدو يساوتي نيرو جيمي زغبر نيرو خريستوس كساقه الله كموت كله وارد كله سي نورمال سرعة فصم نيرو ما دراما يولو تايت ابو حيلنا تول اي ودا لكم اندي سيلو اي غبر اندي تا بلع عادو من تايت خونو يدن من تايت قرص ويلو مو صقا املاح نكون تنا تقبلنا يلو اي تسالن مالك جنا حطياتنا لنا سولو سقرط تصبح خريستوس كا ما خريستوس اي تسال مالك يلك تايدو لله خلص كريستوس تمت تودي بلاك الله كريستوس رؤس من عمبار حجي بمولو انه بو سرعة املاك مقبار حقسو حتى سب بمولو تزاز املاك تفتسم ابولي كدان ابولي كدان سرعة يسوس تراي بخلو نقري تأزيزو كلنا مالت ايو نايك زي ابير هزبي نرأيو انا زي ابير مسجن ابراوين حمشي معرف نرأيو كافو ادي شوعاته you are amazing real amazing people كلنا نرأيو ابراوين حمشي معرف كافو شوعاته Thank you. Now we have met. As you decide to follow the way, and you have to submit our results. Sab ke galagas is going normal. Braham sla kalu so kamzel lot almati what's it? Aishi. Ibrahim hamshay araf kashu atahum be.
نسو كريستوس بزمن سجوء خلو ول ثلاثة سنة ثلاثة سنة عم تامدر خلو مالتي ببرتو عويات تخوينو ببرتو على بعد نبتخا موت قد حنو زكا ألوت ألوت المهدلة المسغربة بزعبان أملاك مفروه مستسمعه ودكوا كريستوس بتتساق إيسكيات مئزاز تماهره ود أملاك ود أملاك ود أملاك مئزاز تماهره كسع سكيات كسع موت عزيز ويدو كسع موت عزيز إذا قبر حراي إذا تقبر حراي بزوتو حراي بزوتا حراي شدشم إتن عسر تغلطن عسر سلست إذا موسي حراي فتشي بيو موت سلدك سبات موت حراي كسع موت عزيز لا لا أم خلنا أوفا بس يحنا زولوا لي لكم زولوا نبطات كم يبى كريستوس أنا تعدي إزاز كم زولوا أبو جزاء نو سعموت كيدو نزي أخبرها هوارب بأولس فيليب خلت حمشي دق ماي قلنا نرأيا هاليلويا هاليلويا لو ما عنت دخون اللايت كمتيو قلت حمشته أنتم كريستوس نبر حساب أبا خاتكم يهلكم نسوب ملك أملاك نسوب أنتم عرا أملاك من مزاعي رأيهم ملك باريا وسيدو رؤسو أحسره بسبب مسألة بنبروتو خمسة كوين ترخبه رؤسو سعموت أتحتك سعموت أمسك ألقوا لا تأززك سعموت تأززي لك سلزي أملاك نأزوزا سلزبارك سمعون حج بدنبي هاللويا اكزي أبير تايلون بقار السخاء إلوو بمسألة زداغم عسران شمتن كاب حدثك أربعته زداق مسرح شمتن كاب حدث عسات ربعته أب كتما بروخ أب دق بروخ ملوسي خا بروخ تحس تخا بروخ رئيس ريكون سرئيس تراي تخون تحتي تخونن سلاقي خا بحد ما قدمت شو عتا ما قدمت فحبل إزو خون برخت زي زرزرنا برخت إزو سلزو خون كأنك مسبلو يسوس كريستوس معرخ ني تأزي رأيو رومي حمشته عسر تشعت رأيو حج رومي مهناتو إنك مسبلو انتايلو تمرقم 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 ناي تغتل النزبالي ناي تغتل النزبالي مرقم انا وسيدي يلو خيلوك سيرسوس انت تأزد امتاخو بناتي مئزاز متى بلاسي برختك نستقبل النزبالي بي يلو خيلو تلاواوي تنابوتا اي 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 وي كده اقمال كومي كده اقمال كومي قويتا يسوس تقور عدن نوز عبا يسوس كحاسب كله خاني واي يسوس دي سبخ قدام ما يقرون صحة دي عسران سلستان ايهود ملكة دليو قريكا ويان طبب نحنا قنا تسأل كريستوس سبكل كوم علينا واي كريستوس دي سبخ كريستوس زغورو دي سبخ يسوس يلو فاتيم كايوت ازاز بلسينج يقبع كايم سولو بو نو نو ازي برخز زي نزا امن زبالي نعي تقبل نزبالي ناي كل اود سب ناي زحالفة ناي زلو ناي زمتة تازاز متحلفهم دوت مرقم كا ناباي قبرو يلو مرقم وسيدو خريستوس حق أملاخ بدي متحلافنا دك سبات تبات حنا خبز بعد دمم شكانين مرقمن أنا وسيدو يلا خلي تما تعدي تجف تشوفها تقطع خاب كل ما أبو كي جبركو أنا تمرقم وسيدو يلا خير أنا إذا حد أز خي جبركو مرقم كا وصل كيلو نسهم كا أنا زد أز خي جبرو تبرخت كوز دول لومي بناتي هوت أنا أبناتهم هوت أتي مرقم كا وصل كو أبناتي هو تأتي برخت كوز دلو ميلو أتا تايتو نزع بازي نعندو نعانا إكزيا بيرسب قلاتي سلست عسر سلست مور إلي قنصل نابلو قنصل أبلو موتو مصحف كابروخ قلاتي سلست عسر سلست داس بزعن بزي مصحف كنزارب هالنا كويري بدلو خاني نزي مصحف كنزارب I love to read and speak the word of God نا إكزيا بيرك قال نزراب دس سيزب لنا أنا بزي نزارب سكي love قلاتي سلست عسر سلست رأيو أشي نحنا نتتسفى منفس من بإمنات كنقبلو نتبرخت أبراهام بيسوس كريستوس نعزاب انت خول أبعنت أي سكال زبلا رقوم تتعافي إما كريستوس ما انتانا مرقم كوينو كان مرقم حق تشايتنا كابتن قال أملاخ زي مقبارنا انت إزاز أملاخ نحق أملاخ زي مقبارنا كسعب كاب زي قبو مرقم تاقيرنا يلو أو تشئنا من أتوا باعلو أبعنت أي تسعيد وأمو انت خاتب الدلغة حجي ناتي برخت بخميد متلكا كنت بارخ هاي تخلني خاص خاب لك الله أنا خا أخ بارخ هاي كإلني بلك الله عتقوه كبارخ زخ الكريستوس يسوس تراي سبن أملاك ندخنه نؤزز هوتنا يسوس يو برخت متي كريستوس تايل شعو نتقبلني زبلة
نزي سعبني زبلة نزي برخزي بيالله نزي ايو افسون حدا سلستر ايو اتي بكريستوس جيرو زبارخنا نعنا زي كونه بكريستوس جيرو اوش تمس اتنا او كريستوس مس انا سليتا سقيل كام ويتكا تسيكا خيلنا مستقبلنا او مس اتنا بو بيلو نعود حسبه نعنا ذهبه يبالتيو بناتو مئزاز بناتو تصوري هوت بناتو قدس هوت بلو زمات ابرخت نعنا ذهبنا عملاقي لك امبا ارنا اكزي ابير سب زده خمسة بباركدو اتبقو تقاقية سب بباركدو اتبقو بالشوشو زبالة هوتو اتبقو نمن تاي تدا الكا نابر خدم تا اكا ناتكا هوت زي كوني نابر خدم تا اكا نا كرسوس هوت كلنا مالت ايو رومي حموشتا عصر تنشا عتنر ايو رومي ازي مالت اين تأزز ديو حاتيات كم دليتكا كم زوو يو قلي اتوم زبلوو نسيغا خاسي نحاتيات كم دليتو منفس كاترايت ادي قدولو اي بلنان نسوى كف نترقص لوغزو نعباري ابادا يقداك زي ابير برخطو خلق قلوس نا يسوس هوت رئيو نحنا ابنا يسوس هوت اتينا ينا برخط تقبلنا نسو ابناتنا هوت اتي مرقم تقبلو نسو ناتنا سفرا خمزة حزة نحنا خانا سفرا حزنا اينا اي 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 كلنا رومي حموش تمر اي عصر تجعت اي ارفيل اداسا مسكزي ادكو يدل لخوانا I don't know what can I say. Rome Hamusta asserted chate, Ray Watagal. And Barsi Tombuza hat better than him as us had a hat and comes on. At damn, Celestagagi, Amets, let's go with Slate Azaze. They were an lady never know you. After what are they Terahonas? Hat and Kufat, Cabarhot Hotavahina. But the Hade Azuzi what Christos Cabla Carlo. They were an lady never know and what the Ametka had Azuzi what Rina. مزوز ازوز هوت املاخ برخوز لغول مكريستوس بعوز لا تقبلكم قايلو بناتو هوت اجركم يخم تبارككم بني ادم هوتكم ترقمكم بني كريستوس هوت كا تبارككم اوشت ادم بمئتاكم دي وعالكم ومرقمكم زمتاكم اوشت كريستوس مئتاكم كا زي وعالكم وبرخات متيكم اوشت ادم بمئتاكم زي نبركم مو زيركم كملو حات انكا تبهالكم اوشت كريستوس مقباركم كا زي نبركم مو سوب الصرح طراي كا صادق انا تبرخات تبهلكم اوش تعدام بمهلاكم زي وعلكم وزين بركم وزمنكم فطاتكم عدمكم زير كبركم حسومات حطان رغمات كم تبهلكم اوش تخرستوس كازين بركم نيو قدم تفصم اها اسو بالصرح طراي اسو بالصرح طراي كا بروخات صادق انا تيا وانت بهلكم لكال ناي سفرا غداي برخات ناي سفرا غداي برخات امو تا خاتب الدلخه ولا انت عزز كم دليتنا نخدت بلا الله اي فال اي وطنن حطيات كم دليت كادو اي وطنن دبل دلخو حدا سب نبر خدمت لما عت بار هيوت كخبار زمن كخبار بيت كخبار طعنا كخبار صراحه كخبار انت انت استز غبركو ولا حنت اسو لز غبر اطراي اسو سلز غبر الكاطراي بناتو غبري اخا بناتو هيوت اخا بر خدم الكتكا مالتي بنا أدم هيوت مرجمن حتى أن كم تبركتك بنا كريستوس هيوت كا برهاتن صدقني ملكتك نا أدم هيوت أدم بالسرحو بزغورو حتى أتعمتن مرجمن حتى أن كم تبركتك كريستوس بالسرحو بزفصم برهات صدقن قدسنا هيوت كا أنت يدخون بزوس هيوت كا نعاخا نعته بهله برهات يرخبك كمالتي أيام بلسد نبل نزينا أمو أنت يدخن قبرينا سألائك خصكم كله تايد قبر وحجي ارئنا لكم انتكم سالائك خصكم كل استعم تقول واحد هاي اي تبارخني خا هاي صلوتك اي سمعني هاي هوتك تصبق لنا هاي مبابك تصبق لنا هاي قدسنا تصبق لنا بريك سوري بالكان هوت طعنا حيلي برخت مال صلوت عوت لو تس ابا خا املكتك كان جنا هوتك تبالاش لزليلو نرس هذا تمتك انت اي تقبرو كفت املخ زفلوت افلطت كلا كفت املخ زعبا خاز حسبون زفلوت النجر قال دمت اسمعك بسب كونه بسبات المبارا نكون حدا حدا غزي بسيت انا بامرخ انت يتغورو تلقا نمن تطمو ترايو تملس نعره قال اي قرنطوس 10 مئراف قد حموش تبرايح قال اي قرنطوس 10 مئراف قد حموش تبرايح نمن كم تطمو تلو مشات كريكا اغزابير املخ بقالو برحان زحبلنا املخ سبا سلزقنا قال اي قرنطوس 10 مئراف فقد حموشتي رأيو تايب لك الله ها بقوخ أحسابات مس فتت أملاخ نتسأر العلز بلا كله إنا فرسنا رأيوكم أبا أمرنا دواغا أنا برغة تايب ملكتك
لو تعمل كتكا هو تعمل كتكا مرسولة تعمل كتكا مسجارة تعمل كتكا محياش تعمل كتكا مخنيات هو تكا تعنا خلاص قلت هو تكا ده نبغى خد تعمل كتكا يتجبره تواجه مستواجه أكيد تمارو خويلك يمارك أنت غير كهان تواجه أمرك إيه كل النفرسنا كل أمره نامي نام إزاز كريستوس نمارو خلينا نبي نمارو خلينا نام إزاز كريستوس أي تأزز كان أي كون كان أي بقى كان كل الناس أنحس نعا الناس نمن نرئيو نمن إزاز كريستوس نرئيو نسو نعا نخري إنا إذا حسب نحنا أزوز يوات كريستوس نرئيو نسو قد ليت نخري إنا حسب نحنا أزوز يوات كريستوس نرئيو نسو زي مبقى نخري إنا يفتن أبا أمرنا هنا خان هيل لك تأزيز الليلنا إز كمي غير كريستوس لينا خم تأزز نرئيو لك هلا تاي تبل نات بمئزاز كريستوس نات باريخنا نعا نخري إنا يقبق نسيتان رونج وي متي مالتي سبات سيطان رؤسكم تفوتون املاك حبسوه خمس دلي خمس سعرو اصنعوا سيطان تصي مصنعت اللو نا 6000 عمت مصنعت جيري سلازي كميس قاد انا مثلا تحبسو زاي وات كان درايو زانا برا خرايا ذات عنا ذات قرت كان دبلي نبا خزت امتا كرايو كم زغبرو كم زغبر رايو نا كرسوس يوت بلو نمارو خلو انا نامن نطمو تيلك انا ازوس كرسوس يوت نام ازاس كريستوس حد نغير نخ نغركم إبراهيم عسر تغلط دمبيك الله عسر تغلط قبل رزق أربعة كي تحن كسوي لك سنكل كل كي تبلو كي تودكو كي تحلو لو بدي خامكم زيوة نبرو سو ما يتأمتو نبتي جمارن دم دم نائمنتكم جميرو زود عليكم كرسوس تأمتي لك لوك سنكل كل كي تبل نات كان جرب واعقونن كي تودق نات كان جرب ملأت يبلون أنا تولا نجرب دوابل كي تسانا خليلو ها نبتي جمارن دم دم نابنت ناب كرسوس يسوس أولس كأتايلوه نزس أررنا مسفت أتأمل خوات أين زاربنا بأمرنا إلو تواجينا نمارو خوتين بلو متين واقو رأينا بأزوس يوت كرسوس يسوس سمع أن ندع حتىكم هيك زي أبير بيتسا زي أخو لكم أبو لي كيدان كهنات كهنات نسرعت أملاك نزز لنا نسرعت أملاك نموت لنا نحققات أملاك نقبر لنا نموشين داول نتعسر تبصلاة تتحفة ده ريست حموش شميتن تيساعان كلتن قالوا أبقال تنقره شو دي شميتن عسر تغلتن عسر سلسان حقي كنقبر لنا كنقزوزو لنا إلو مسعرون يرام أبقزي زي أبير سمسقنا يخون استيفانوسقنا ونقل مستسبك هورات ونقل مستسبخو زي أبير مسقن تقال انتيات بلكا نمان يمتأززو نبولي كدال يمتأززو حجي نو نو قبرها وراش دي شيء حدث قبرها وراش دي شيء شو عاد تبوستي قبرها قبرها ورات شدشت شو عاد حدث بوستي قبرها لا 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 يسوس تعم يسوس تعم قبرها وراش دي شيء شو عاد قبرها ورات شدشت كهناتك ريهم نأمن تأززوا كريستوس تقبلهم كل كله تايلو نأمنا تأززو سلمع عني نمن تأززو كهانات نأمنا تأززوا نمن ديم نأززو نيرم كهانات كرم حجي نحقاقات موسيا بمئزاز سرعات موسيا بمئزاز برخات لو تنزدوليز نبار سوات اي كالو نا ونجل مستساخوك كريستوس تساقلي ميتيو تسيو صدقن برخات وديوي مستباهلي زامنا زي امس مسأت زامنا زي كهانات او خالت اني حجيك نزامنا تأززوا لك نزا توديو تبل امنات نذا تبارخ كاي خذ بالامنت نذا صديق كاي خذ بالامنت نذا تفويس كاي خذ بالامنت نذا ودي الك ايد بالاغلون دبلات نغريخ ودو نغر بزارب نعا تقبلوا ما كانت هم موسي وصي نعا تقبلوا نمن يخا تقبل دله خالم نعا انا خالص بياني را نذا امنت زيها سكر يا غلاطيا 3:23 حدا سو بوست يغبرى وانا سي بوست سامون بوست اي نو سك غلاطيا 3:23 24 غلاطيا 3 تعرفي يا اخي تعرفي يا تتركاب لو مشت حويك تبلي قالت يا 3:23 24 just enjoy the word of god اي تشنا ناتو اخي قالو يهب تنحقو زب سفرا صفرا بزحات ينزل كابتو بزح مركوز ما راخ لبي بقال تحقوس الله يزبل نا اخي قال ده تنغير عند تحقوس كا هياو اخي قال املا حي سماك ايش قالت يا 3:23 كم بالكم ايه تايتبل ايش امنت كي ما تسات نحنا نتاخت الجهاد زلوا امنت نتسبنا تعاطينا افتحت حق تحلينا نبرنا سلازخ بامنت كنت تصدق نتنا في كريستوس زبصحنا التحقيق قصعينا خوني
እምነት ስመጻት ግን አደግም ተጥቀጻይ አይኮናን ሐደ ቀጻይ ንርታ አታ ሐደ ቀራ ቀጻይ ንር ህግ ባህሊልካ አይገበርካን መንቁሶ ጌርካ አማሐይሾ አይገበርካን ቀጻዮ ጌርካ ደሐናብ ገለም ጻዮ አይካልናዮ ንርና ኢሉ አይካልና እምነት ሰዓት መጽ ሐጅ ግን ክርስቶስ ተሰቅሉ ሞይቱ ምስተሰአ ብናቱ እዙዝ ህይወት በረከት ለውጢ ዕቤት ሁሉ ምስገበረ ደሊቨ ህይወት ምስገበረ በሙሉ እዛ እምነት ዚያ ተወዲ ኢልካ ኢትብል እምነት ከይመጻት ከላ ኢሉ ሞኒተር ክላስ ናይ ክላስ ሞኒተር ኮይን ስጥሕና ኮ ኢልካ ቶም ተማሃሮ መጽሐፍ ቅዱስ መቼም ተማሃርኩም ይኹም ዛዕባዚ ቀጺዕና ቀጺዕና ጸኒ ሕጂ ምስ መጻግን ተወዲ ኢልካ ድብል ዓሪፍና ኢልካ በቃ ዚያ ከይመጻትና ተቀጺዕና ጸኒሕና ኢልካ ደሕዝነን ነገር ክዛረብ መኽውድእ ቀደም ቀጻዒት ነበረ ናኡን ህዝብ ክመልሱ ምጻዕሮም አይ ፊል ፔን ናብ ዘቀጻዒ ከምጽውን ሰምድላዮም ተጨንቁዎ ምድላዮም ተወዲአትልና ሕጂ ኢልካ ክርስቶስ ኢየሱስ ምተባረኮ በረኸት ስለዚ ኤፌሶን ሓደ ሰለስተ እቲ ብክርስቶስ ዝባረኸና ማለት ክርስቶስ ብዝሰርሖ ስራሕ ክርስቶስ ብዝነበሮ ፅሩይ ህይወት ብዝነበሮ ቅድስና ብዝነበሮ ፅድቂ በረኸት ምስ ተመልከቶ ንዓና ሂብና ስ ኢልካ ናብኡ ምስ መፃና ብኡ ቢሉ ይባሪኽና ኢል ኣብ ውሽጡም ሰኣትና ይባሪኽና ስለዚ ዝደኸመ ሰብ ህይወቱ ዝደኸመ ተባላሸወ ናልባት ብሓጢኣት ተባላሸወ ብድኻም ተባላሸወ ብፀሎት ሂወት ተባላሸወ ምባር ተባላሸወ ሂወት ክተዓራር ኣለዎ ዶ እወ በረኸት ምልከቶ ዶ ኣፀቢቑ ናቱ ሂወቱ ተራእዩ ዝውሃብ በረኸት የለን እዚ ብሉይ ኪዳን እዩ ቀፃዒ ኢልካ ሒዝና ነይሩ ኢልካ ሕጂ ግን ክርስቶስ የሱስ ምስተቐበለ ብናይ ክርስቶስ ሂወት ብናይ ክርስቶስ እዙዝ ሂወት ምእዙዝ ሂወት ድመፀ በረኸት ይድቕበል ደስ ይበልኩም እንጆ ይግበሮ ደቂ ሮሜ 5:19 ሰብ ፖስት ይግበራ ሮሜ 5:19 ፖስት ይግበራ ታንክ ዩ ስለዚ ክርስቶስ የሱስ እንተኮይኑ እግዚኣብሔር ባሪክዎ ተዳኢልኩም ንክርስቶስ የሱስ እንተኮይኑ እግዚኣብሔር ሬሊዝ ገይሩ ተል ክርስቶስ እዙዝ ሂወት ነይርዎ ብራውያን 1:9 ሪኢኹማ ይኹም ፅድቂ ፈተኻ ዓመፃፀላእካ ስለዚ እግዚኣብሔር ሓለፍ ኣብፆትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ይልቅ እዙዝ ሂወት ነይርዎ ክርስቶስ ምእዙዝ ሂወት ነይሩ ወንጌል ዮሃንስ 12:31 ገዛኢ ዝዓለም መፅእ ኣሎ ኣባይ ዋላ ሓንቲ የብሉን ኢልካ ወንጌል ዮሃንስ 14:30 ፈራድ ፍርድ ናይ ዝዓለም በፅሒ እዩ ኣባይ ግን ዋላ ሓደ የብሉ ፀላኢ ድውቃዕ ኢልካ ወንጌል ዮሃንስ 16:11 ረእይዎ ዝተቕታት እዚ እቲ ዓማፅ እቲ ገዛኢ መፅኡ ኣባይ ዋላ ሓንቲ የብሉ ኢልካ ንፁህ ሂወት ካብ ማእከልኩም ብሓጢኣት ክኸሰኒ ዝኽእል ኣሎ ድኢልዎም እኮ የለን ናይ እግዚኣብሔር ሰባት ስለዚ ክርስቶስ የሱስ እዙዝ ሂወት ነይርዎ ስለዚ ብምእዛዝ ክርስቶስ ኢና ተባሪኽና እምበር ምናትና ምእዛዝ ኣይኮና ንባርኽ ዝድኽምኩም ድበለ ከም ቃል ኣምላኽ ዘየለኻ ከም ቃል ኣምላኽ ዘየለኺ ዝደኸምኪ ካብ ፀሎት ካብ ምንባብ ካብ ቤተ ክርስትያን ካብ ሕብረት ድኽምኩም ዝበልካ በረኸት ምልከተካ ዶ እወ ክስተኻኸል ዘለኹ እወ ግን ከስተኻኸሎ ኣሎን ኢልካኩም ከም ተስተኻኽሎ ናይ እግዚኣብሔር ፍቕርን ምሕረት እንዳተረዳእካ ምስ መፀ እንዳተገፀልካ ምስ መፀ ክስተኻኸል እጆኻ ገለገለ ሰብ እሞ ከም ድሌትና ኢኹም ትብሉ እዎ ከም ድሌትና ድሌትና ሓንቲ ስለ ዝኾነት ንክርስቶስ ምኽባር ካብ ብሕጂ ተሎምኩም ከም ድሌትና ኢኹም ትብሉ ተሎምኩም የስ ከም ድሌትና ድሌትና እንታይ እዩ ንክርስቶስ ምኽባር በቂ ጎይታ ምቕባል ድሌት ምቕያር ዶ ኣይኮነን ድሌትና እኳ እዩ ተቐይሩ ተኣሲርና ኣይኮነን ኮብቸር ዘለና ድሌትና ተቐይሩ ኮይና ዘለና ብዚ እወ ከም ድሌት እየ ኣነ ንገብር እንታይ ድሌት ተልኩም ንክርስቶስ ምኽባር ደስ ይበልኩም ሼር ግበርዎ ነፍሲ ወከፍ ሰብ ነፍሲ ወከፍ ሰብ ሼር ይበሎ ነፍሲ ወከፍ ሰብ ሼር ይበሎ የስ ታንክ ዩ ንጸሊ ኣነ ዝብሎ ደዳሕረ ይበሉ ዝቓል እዚ ብኢየሱስ ክርስቶስ ስም በረኸት እግዚኣብሔር ኣብ ልዕለ እዩ ብኢየሱስ ክርስቶስ ስም ክርስቶስ ብዝተኣዘዞ እዙዝ ሂወት የተባሪኸ ብኢየሱስ ክርስቶስ ስም ሰይጣን እዚ ገበርካን እዚ ከዓ ጌርካ ኣይጸለኻን ኣየንበብካን ኣይተለወጥካን ኣይተቐደስካን ኢሉ ባዕሉ ኣብ ኣእምሮይ ክኸውን ይኽእል ብዝተፈላለየ መምሃራን ሰበኽቲ ክኸውን ይኽእል ብግዳም ዘለዉ ሰባት ክኸሰን ንኸሎ ናብ ምእዛዝ ክርስቶስ ሂወት የደምፅኦ ናብ እዙዝ ክርስቶስ ሂወት ከጠሙቶ እየ በዚ ተኸራኺረ ከዓ ክማርኹ እየ እጅ ወደላይ ክብል እዩ ማለት እዩ ዩ ኣር ኣሚዚን ተባረኹ ሕጂ ድሕሪ 20 ደቂቕ ስብከት ክጅምር እዮም ማሕበር ኣምላኽ ኣብ ቸርች ኣም ሶ ብለስድ እኮ እግዚኣብሔር ይመስገን ስለዚ ኩሉ ሻዕ ክኣቱ ከለኹ እዛ ጎፋ እንደ ትርእዋ ኣለኹም መብዛሕትኡ ግዜ ክዛረበኩም ኣይፀበዩ
بليس أبز اللهم تبارك وسبات غوفان نع أتقطع تشير كبر إنترناشنال شير دكتور وادلو نع أتقطعكم إجامكم أبركتو محبر نسرح لنا تشيرش نسرح لنا أدرح نسرح لنا تبارككم تهونكم باركو أب إجامكم هبو مالتي قوي تاي باركم شير دكتور ستي بليس